на копати. Аллах ни саламат кар бадура хваджате, хаджи аниф намате, икмат на копати, икмат на копати. سکمت ننانی شیروز بہادر نے درد لے رو سکمت ننانی شیروز دولت روف جانا اکمت تجب دلے روز اللہ کر کے فضل جو ننگا بند آتے حاجی انیف نماتے اکمت نہ کو پغاتے اکمت نہ کو پغاتے اللہ نے سلامت کر بادر خواجاتے حاجی انیف نماتے اکمت نہ کو پغاتے اکمت نہ کو پغاتے شانوس لیڑی تساو جانوس لیڑی نفخر شانوس لیڑی تساو جانوس ننناز کپنن تے کلان میرے بانوس مضبوط خانو سکنی تینا درشت آتے حاجی انیف نماتے اکمت نہ کو پغاتے اکمت نہ کو پغاتے اللہ نے سلامت کر بادر خواجاتے حاجی انیف نماتے اکمت نہ کو پغاتے اکمت نہ کو پغاتے سلامے نا امت سلامے نا غیرت سلامے میدان تی سلو کا نا جرت سلامے اٹ بہادری نہ کیوے حکمت نہ کس آتے حاجی انیف نماتے حکمت نہ کو پغاتے حکمت نہ کو پغاتے اللہ نے سلامت کر بہادر خواجاتے حاجی انیف نماتے حکمت نہ کو پغاتے حکمت نہ کو پغاتے تو علمی کرے نو علم تے تو سلوکا
او مخلصی کرے نو تعریف کے واش مت لیا کت نہ جاؤں زواتے حاجی انیف نہ ماتے حکمت نہ کو پغاتے حکمت نہ کو پغاتے اللہ نی سلامت کر بادر خواجاتے حاجی انیف نہ ماتے حکمت نہ کو پغاتے حکمت نہ کو پغاتے پکا سک زبان سم سم گنس نی جانا پکا سک زبان لیکن نظیر دعا کے لکھا نہ شیر شانہ اللہ ترک سلامت داخل تبھی دواتے حاجی انیف نہ ماتے حکمت نہ کو پواتے حکمت نہ کو پواتے اللہ نے سلامت کر بادر خواجاتے حاجی انیف نہ ماتے حکمت نہ کو پواتے حکمت نہ کو پواتے